ہک پھر والا، ہک دان گلی، وہ ہک۔ تاریخ نا سفر جاری ہے، تے اج اساں خطہ پٹھوار نے اس خاندان نے چشم و چراغ کول حاضر ہوئے ہاں، جنہاں نے بزرگاں نال سکہ چلنا سی، جنہاں نے بزرگاں نی اس خطے پر سب تو بڑی تے خود مختار حکومت سی۔ جی میں ذکر کرنا جناب خاندان پھروالا نے چشم و چراغ کپتان فائز اختر کیانی صاحب۔ اور اسے طریقے نال، جس طریقے نال پٹھوار نی عملداری نال، پٹھوار نے خطے نال تذکرہ کیتا جانا اور اس کی پنجاب نے نال اس لحاظ نال جوڑنے نی کوشش کیتی جانی، تے پٹھوار تے اوائل دناں تو ہی ایک اپنا علیحدہ سٹیٹس او برقرار کر کے چلنا آیا سی۔ اس نی لینگویج، تمدن، رہن سہن، کلچر، او آل ٹوگیدر ایک ڈفرنٹ کلچر ہے۔ اور جس طرح میں ذکر کر رہا سا سلطان مقرب خان نا کہ اس عملداری نا خاتمہ 1765 وچ ہویا، اور انہاں جن شخصیات نے اس دوران میر جعفر اور میر صادق نا کردار ادا کیتا، وہ بھی تاریخ نی کتاباں وچ ثبت ہو چکیا ہے، لکھیا جا چکیا ہے اور اس نی ریکگنیشن موجود ہے۔ اور پٹھوار الحمدللہ قائم و دائم ہے، اور خطہ پٹھوار نی ایک بہت بڑی، میں سمجھنا، کنٹریبیوشن ہے پاکستان نے اندر بھی اور دیگر اس نے اندر بھی، کہ خطہ پٹھوار دے اندر تساں دیکھ لو، نشان حیدر ہیں یا جتنے بھی امپورٹنٹ پلیسز ہیں، وہ پٹھوار نے اندر پائے جانے۔ تو پٹھوار الحمدللہ قائم و دائم ہے سی تاریخ نے اندر، اور انشاءاللہ تعالیٰ آئندہ بھی قائم و دائم رہے گی۔